runtii ahmed siilaayo intaanu noqonin chairman ka SNM aanu Itoobiya noogu imanin waxa iigu horreysay aniga siilaayo inaan soo fadhiisano wada hadallo xilligii qabanqaabada guud ka bixida laga hadlayay 1982-kii marka hadda waxaan xusuustaa oo nin halkaas soo fadhiyo oo dheer-dheero hadda inta istaagi doona maxaan ku dhaadayay uu xusuusiyay 1982-kii intaanan annagu soo bixin kulan xamar lagu galay oo Axmed Siilaaye madax ka yahay raggii siyaasiinta ee dowladda ku jiray uu ka mid yahay سلامان محمود آدم أو كمد يهي أحمد ورسماء أو لبقى من قادنا يهي طولد اللدون يهي نبراك بحان إنا نقولوا يسوقون نمي حوك هاي مكا أوفرنيا عبدو عاير وانت عيلا يهي نستاقو وحا يسسور راعي يلنش القادي يما يسسور راعي عبدو فريسو وحا انت أغسر بلابي أحمد وحو كمد أها رقي سياسيين تاها دولد كو تشري وزير لها لكن كشقينا يي قاركي SNM لها بقر لها أما يسوكو تقي لها يين SNM تي دمد لغاقا عساسي يتقو دها كبح الدوتا أحمد سيلان يقول لك بح حمر كون يسقال بقر يلبي يسدين تكي يسوكا وزير كقناسكا intii ka hor u dhaxaysay ilaa 2018kii la nabuu joogay isagoo masuul ka ahaa maxaan ku dhaadaa ururka SNM xafiiskooda London Ahmed markaa wuxuu noogu yimid Ethiopia 1984kii kongreskii saddexaad ee markaa SNM Ethiopia ku qabsato xilka wuxuu kala wareegay markaa isagoo loo doortay guddoomiyihii SNM guddoomiyihii ka horreeyay wuxuu ahaa Cabdulqaadir Koosaar Cabdi Aadashiina Aada Sheekh Maxamed wuxuu ahaa guddoomiye ku xigeenkii SNM anigu markaa waxaan ahaa xogayihii guud ama general secretary ee SNM Siilaaye markaasuu bilaabay SNM run ahaantii markana Axmed Siilaayo daysoo nin civilian buu ahaa faarax ka sheekeynayay aqoonyahana jaamacado waaweyn ka soo baxay xilal badan ka soo qabtay Soomaaliya marka mu ahayn nin askari ah oo duruuftii jabhada tiilay oo iska qallafsan oo duruuf adag ah ninkaa markaa yimi waxaan islahayn dee waa nin maxaan ku dhahdayay aan xamili karaynin jabhadeed duruufteeda Siilaaye wuxuu noqday runtii nin xagga baadiyaha dhaqanka ku leh duruufaha adag ee markaa lagu jirayna aad iyo aad u qabatimay sideedaba markaa ururka SNM-ta aad maqli jirteen waxa ka horreeyay SSDF waxa ka sii horreeyay qalan la yidhaahdo maxaan ku dhahdayay Sodaf ayaa ka sii horreeyay labaduba way baabeen labadaba waxa baabiyeen liider la'aan iyo hoggaamin la'aan duruufaha iyagu ay la kulmeen SNM lamay kulmin markaanu annagoo afar iyo Maxamed Cali oo jahad yar noo haya oo nu duriya kaga tagnay aanu tagnay waxaanu tagnay Cabdullaahi Yuusuf oo 10,000 oo nin haysta xilliga markaa annagoo aanu tagnay 3 bilood ka 4 milyan oo dollar la siiyo markaa aanu tagnay dhowr iyo lixdan taageer dhowr iyo lixdan beebe 800 oo shay oo tignika ku dhow Liibiya ay siisay ayaanu annagu tagnay marka iminka xaaladda anagu dib u eego waxaan ku qiimeeyaa SNM-ta waxa badbaadiyay inaanay lacag arag lacagtii tiyaga baabiisaba ahayd Axmed Siilaaye markaa wuxuu muujiyay hoggaamin isaga oo aan nin ciidana soo marin jabadu ciidanka caadiga ah way ka dhib badan tahay sistemkeeda ay u dagaalanto iyo sistemkeeda ay u nooshahay iyo sistemkeeda ay taakuleynta u qaadataa intaba waa sistem aad iyo aad u adag oo bilmasal haddaan ka soo qaado waxaan xusid mudan 1988kii go'aanka la qaatay
وسيلاي قدومية كهاية وصحيحي أدور الجدود ليسقو يمي تلس كعيدا كهل كان لقو السمييي أو يسقو وصحيحي أو قرادي إن عيدا كأسنم وقراد وعيد حلقي محمد تيادره يمي قستا إيهشيين ومر كان لدونا يا أسنم إن الحراتو اللقو حرايو دولة دي قعنت اللوق اليوم حل أدق وقعان كاسو كلا من أدق وكلقي قادن كرم إنك استوحي سراكيلة سنة معها يقول هذه الدحاء يقول هذه فلنتي ميل سبوي تشوقي حتى أنا قعان كواحة قاتل قدوميها وحكرنا 1984 كي مركي أسنة مسيدة ومن تهيك بدا حق الشيء مناسبة عادي عادو عادك بايهاي إثيوبيان كو أي سويديين فرت أسنة يا أسس ليه فحبين مسينا ما هيكو خبرتها وفتي والله صوت روح اللي لنا حسابية ما هيكو خبرتها وحن كنا عنك وحبابنا ما سيسان ولا راح يغنى واحد سيسان شنب غلو مفراشين كودي شنب غلو قريبا ما سيسان انت ميان يدي سعلينا دادا نوان نتشنن قوان بالا قاطي محمد انت ينوب بنام باليري وحن ينوب بنام باليري عيدا مدى ان أسنة قداها قلال عبد الله عسكري عيدا كوتي وحن قلن أجن قلبت كي قبل كي قبيلي غيبتن قبل كهرجي سنة كمدة إبراهيم دقوين يرجي الله قامنا يروح الجلان دوق الشيخ يا الشيخ أنا جي يرجي أنا وده سعنا وحن قال لي مخي أنت عشان وحن نحل سيسي إن اللي بيجيستو وحن اللي ويديو وقال لي أساس ليه فوح البحيسيتي أنك وحن اللي ويديو سلايا مركب وحوها هجاميها سياسية نوعاً قالوا اعتراضه وقاميها الليدر كاريسمها اللقوب بالعالم اي كتل مامان ايه وكاريسمه ونبرتش له ايوها الليدر شيب كيسوحوها الليدر شيب كنتي رقي يقول رياي وحكاش اغان اوها من هقالية حياد عالية عدو عدد وشرهدو حل قابده قال لما يسا مواقف عدد حل عدد بقال الله أن لو أدري ما ده أنصار شيء مدن أسر أمي هين وح الله علي وح محمد كرادة تأكلنا وح الغي بدرس كتاكل دم كينان ويجهر ما يسن بورت مرجع نقول إن 1984 كي شدال كي أم رقادة ناي تو شدال هاي ستة أيام نوندي يالله نوجان منا نين مصلى رادو بندوب جريو دي سعد يدي ما نكرهن ونكون دشتال كمسي تقولون تقول ما عصي هاي أوركم ما ده حد يشجك كي هاي نا عصوا ها إيه وكو جامين هاي هو جامين هم تي دكان أصلاً مرله أو تلو ده عليه أو حاله ده عادك مرك هاي سوي مدن ده في الدنيا بوها هل جاي متشوق نسيت عن دي شجعي أور رب ده نو إس إن كوري يبغى وهاي كوب بابين وها جامين لان إس إن مسيد هذا وها وهاي سقو وقدوميه الشناد أسنة أحمد شمعالا بلابي دوكسي باكو حيقي شيخ يوسف شغالي مدر باكو حيقي عبد القادر كوسار باكو حيقي أحمد سيلايا كو حيقي عبد الرحمن أحمد علي باكو قدم بيجي وحا أي كوسو بدبادي أو أي حلقة كتني ليدر شبكا إسبدل أي حقامية هاي انتا سودان محان كورادايا انتا تشوغي حلقي محان كورادايا برقي دويتو ورور هذه واتي لقى هاد لي لكن وعكور سنتهاي مركي محنكو له ذاي دور الشدي لبدي يكون يوم يصدح دي كل ميال لي يدي صدح يش ديت من عقب الله يدك كجهره كل ميال هو حقيق سنة إنه عطوا دوا بقوله سايده وهايستي محكمة الله بقوله يحكم تاي وأمد النوع عاشو كلاح اليد النوع عاشو الردو ويسكب بوقان ولا يسكب خلافة أرقتيها كل مية يسلم قبل لكن ولا يسلم روري وحوقور روري قان كي كل مية إن ليدر كي هو جاميه كل مية وقان قاتي إن قان كان لقاته عرقلة يحلى هذا نعم لسنين عبد القادر هو كي هدر تكف تمية جديد هذا قلنا غير حبكم ما يلاحيه سيلايا اللي من تراها يس سيلايا لها هو جاليها يجي بها
chairman ka yagii ba laha madaxweynihii ay yagii ba laha maanta waa maalinteedii oo jiilan yahay wuxuu ku laha no taa la yeeli maayo church taa oran maysid yal la yeeli maayo ka bax shirka qabo raggii suuq qabanayay oo canaananayay oo tilmaamayay maanta waa maalinteedii oo adiga ku ag taalla سيلانيو أيانتا مرحلة غامديسي هذا الذي سا سؤالات كل الدين أي تبدأ بجوما بين أي ما سدنت قفبات كي تجي سكرش مدحويني بس سدنت قفبات كي تجي سا عدبا مسدنا وح وح وكسر جو يكسر جامين كرسي دي كودا تي أنو كفر إنسان ماي فرحاد يا أبو ما سيا يا أبو جاي نص ترجمي الله يحنا رودا إحنا عيد أنت رودا عيد إدنا إلا سيب لودي عبد الرحمن يوسف عترين وبرابي هو جامع إنه عاسا أيه إنه لهين بدو هين إنه نقضي هل كان كيبو إنه قصه هو جامع أيه وحين نكو حسوسنا إنه هو جامع هلا بور له هو جامع له leadership capability سيا capacity سو أي عادي عاد وصل برناين إلى هاي السجع يما دحوينا يا شهريد جيريودي محمد إبراهيم عيال يا عبد الرحمن أحمد علي إلى هون حريستو أنت نولا مدحوينا ينصر نقطتنا إلى هاي عمر رجع هوسي هذيو